13 نومبر 2022 شہر پیوستہ دل ہزار توجیل کاں دی ہاؤ ہرمان کپی دل ہزار توجیل کاں دی آؤ ہرمان کپی دیدگاں نظار گوشاں بلبلی ترانے کپی دل ہزار توجیل کاں دی آؤ ہرمان کپی دیدگاں نظار گوشاں بلبلی ترانے کپی وہ اے بری بشا منی ترانک چو آری رفتگن اے بری بشا منی ترانک چو آری رفتگن اے بری کے اور بیاری بستگے بانے کپی اے بری بشا منی ترانک چو آری رفتگن اے بری کے اور بیاری بستگے بانے کبھی سن ضرور کہتے آر بیاری نہ ماں اور کتا تاکہ اور نبی آر نہ اے بری بشا منی ترانک چو آری رفتگن اے بری کے اور بیاری بستگے بانے کپی آدم و بی بی ہوائے کسک کوہنو نوکما آدم و بی بی ہوائے کسک کوہنو نوکما جنگلی مرگے آگاں سرگلے دانے کپی آدم و بی بی ہوائے کسک کوہنو نوکما جنگلی مرگے آگاں سرگلے دانے کپی روشک نوکے مسیتے روشک زگرانے روچک نوکے مسیتے روشک زگرانے روشی دیوانے بنا بھی روشی دیوانے کپی وہ زندگی صحب و بیگا قاضی بے موتا گزاں قاضی بے موتا گزاں او بلے ایک ترسو لرزی بے وسن جانا کپی زندگی صحب و بیگا قاضی بے موتا گزاں او بلے ایک ترسو لرزی بے وسن جانا کپی دیدگاں نظار گوشاں بلبلی ترانے کپی دل ہزار توجیل کان دی آوار مانے کپی